عليڪم ناظرين بريڪنگ نيوز سان گڏ مان آهيان امان الله اوهان سان غريب آباد پنو عاقل اسڪارپ کاتي جي حوالي سان هي ٽرانسفارمر توهان کي ڏيکاري رهيا آهيون ناظرين اسڪارپ کاتي جي آپريٽر جو چوڻ آهي ته هي ٽرانسفارمر کان جيڪي بجلي غير قانوني اڳتي جيڪو تار وڃي ٿي پئي وڏو هڪ نوڙو لڳل آهي ناظرين اهو انهن جو چوڻ آهي ته هي ايس ڊي او واپڊا جيڪو آ اڳتي مسجد ۽ ٻين گهرن ۾ ڏنو آهي بجلي غير قانوني بجلي لڳل آهي ناظرين ڪوئي غريب جيڪڏهن بجلي چوري ڪري ته انهي جي لاء ڪيتري سختي آهي پر هتي پاڻ هي بجلي چور چوري ڪري رهيا آهن ناظرين هي توهان کي فوٽيج هي توهان سان شيئر ڪري رهيا آهيون ڏسو ٿا پيا ناظرين. ته ناظرين پڇون هنن جيڪي اسڪار کاتي جا جيڪي آپريٽر ويٺا آهن انهن کان حال احوال وٺون ته هي تار ڪاڏي ٿي وڃي ڪنهن هڻائي آهي انهي جي حوالي سان هنن کان معلومات وٺون هو ڇا ٿا چون اچو ته پاڻ انهن کان پڇون. هڻائي آ مجيد واپڊا واري هڻائي آ انهي هڻائي آ هي لائين جيڪو لڳل آهي هي هن ۾ ٽرانسفارمر ڪنهن هڻائي آهي اها؟ سائين مجيد هڻائي آ مجيد. مجيد هو ڀائو چئي ٿو ايس ڊي او صاحب هڻائي آهي. نه ايس ڊي او صاحب نه ايس ڊي او صاحب جو ڪٽيو بس. ايس ڊي صاحب چيو ڪٽيو پوء ڇو نه ڪٽيو ويو. تاران جي ڪنڊي ڏي. هي بجلي زر بجلي زر جو ڪون واپڊا هن جي مسجد جي آ. مسجد جي آ. ها مسجد جي آ. اڇا ڪنهن هڻي ڏني آ مسجد کي. سائين اهو جو ڪون ايس ڊي او صاحب. ايس ڊي او صاحب توهان ڇا آهيو هتي. ايس ڊي او سائين جو واپڊا. توهان ڇا آهيو هتي. آپريٽر آهيان سائين مان. جي ناظرين توهان ڳالهيون ٻڌيون آپريٽر جيڪي اسڪارپ کاتي جا جيڪي ملازم هيا انهن توهان کي ڳالهيون توهان جي سامهون شيئر ڪيون آهن ته ڪنهن اها بجلي هڻائي آهي اسڪارپ کاتي جي جيڪو ٽرانسفارمر لڳل آهي اها صرف اسڪارپ کاتي جي استعمال لاء آهي پر واپڊا جي ڪجهه ملازمن جي ملي ڀڳت سان جيڪو پرتي عزيز آباد ڏي اهو ڳوٺ آهي اوڏهين بجلي وڃي ٿي پئي اها چوري بجلي ڏني ٿي وڃي پي وي سي تار وڃي ٿي پئي انهي کان پوء چار پنج تاران جيڪي آهن اڳتي ٿين ٿيون پيون ناظرين اوهان سان اهي جيڪي فوٽيج شيئر ڪياسي اڳتي هاڻي چيف انجنيئر کي نوٽيس وٺڻ گهرجي جيڪي ملوث عمل. ناظرين هي توهان کي فوٽيج ڏيکاريون پيا اسڪارپ کاتي عزيز آباد پنو عاقل ۾ جيڪو ٽرانسفارمر لڳل آهي ڪاڏي بجلي وڃي ٿي پئي توهان پاڻ ڏسو ٿا پيا. ساڏي ويڙهي آيا ڪر ساڏي ويڙهي او ويڙهي ساڏي ويڙهي او ويڙهي ساڏي ويڙهي آيا ڪر يار صبح شام شام ساڏي ويڙهي او ويڙهي ساڏي ويڙهي او ويڙهي ساڏي ويڙهي آيا ڪر يار صبح شام يار صبح شام هادي صبح شام يار صبح شام دوست صبح شام شام ساڏي ويڙهي او ويڙهي ساڏي ويڙهي او ويڙهي ساڏي ويڙهي آيا ڪر يار. اب دل نه.